ئامېرىكىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى كامالا خاررىس ئاسىيا زىيارىتى دائىرىسىدە سىنگاپوردىن كېيىن يېتىپ كەلگەن ۋيېتنامدىمۇ خىتاينى تەنقىد قىلدى. كانويدىكى ئىككى دىپلوماتتا ھاۋانىڭ ئۇنىۋېرسال كېسەللىكى كۆرۈلگەنلىكى سەۋەبىدىن بىر قانچە سائەت كېچىكىپ ۋيېتنامغا بارغان خاررىس مۇخبىرلارغا بەرگەن باياناتىدا خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدا زومىگەرلىك قىلىۋاتقانلىقىنى تەكىتلىدى ۋە ۋيېتنامنى بۇنىڭغا جەڭ ئېلان قىلىشقا چاقىردى. رۇسىيە تاس ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، ئۇكرائىنا پۇقرالىرىنى قايتۇرۇپ كېلىش ئۈچۈن كابۇلغا قاراپ يولغا چىققان بىر يولۇچىلار ئايروپىلانى بۇلانغان. خەۋەردە ئېيتىلىشىچە، ئۇكرائىنا مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى ئافغانىستانغا قاراپ يولغا چىققان ئۇكرائىنا ئايروپىلانىنىڭ نامەلۇم كىشىلەر تەرىپىدىن ئىرانغا قاراپ ئۇچۇرۇلغانلىقىنى ئېيتقان. لېكىن ئىران بۇنى رەت قىلدى. ئۇكرائىنا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ئولېگ بۇ خەۋەرنى رەت قىلىپ مۇنداق دېدى: كابۇلدا ياكى باشقا جايلاردا قولغا چۈشۈرۈلگەن ئۇكرائىنا ئايروپىلانى يوق. بەزى تاراتقۇلاردىكى بۇلانغان ئايروپىلان ھەققىدە تارقىتىلغان ئۇچۇرلار توغرا ئەمەس. ئاۋسترالىيە كېڭەش پالاتاسى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك سىياسىتى ۋە مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىنى چەكلەيدىغان قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. تاموژنا قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈشنى تەشەببۇس قىلىدىغان بۇ قانۇن لايىھەسىگە ئاساسەن، ئاۋسترالىيە شىركەتلىرىنىڭ مەجبۇرىي ئەمگەك ئارقىلىق ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنى ئىمپورت قىلىشى چەكلىنىدۇ. خىتايدىكى مەكتەپلەردە شى جىنپىڭنىڭ سىياسىي ئىدىيىسى دۆلەت دەرسلىكىگە كىرگۈزۈلىدۇ. خىتاي مائارىپ مىنىستىرلىقىنىڭ باياناتىغا قارىغاندا، يېڭى مائارىپ پروگراممىسىغا كىرگۈزۈلىدىغان شى جىنپىڭ ئىدىيەسى ياشلار ئارىسىدىكى ماركسىزمنى كۈچەيتىشكە پايدىلىق ئىكەن. بۇ پروگرامما باشلانغۇچ مەكتەپتىن ئۇنىۋېرسىتېتقىچە يولغا قويۇلىدىكەن. نورۋېگىيەدە كېمە خادىملىرى بولمىغان ئېلېكترونلۇق يۈك پاراخوتى ياسالدى. ئەگەر ھەممە ئىشلار ئوڭۇشلۇق بولسا، بۇ پاراخوت بۇ يىل تۇنجى قېتىملىق سەپەرگە چىقىپ، نورۋېگىيەنىڭ ئىككى پورتى ئارىسىدا قاتنايدۇ. ئامېرىكا مەركىزىي ئاخبارات ئىدارىسىنىڭ باشلىقى ۋىليام جې بېرنس تالىبان رەھبىرى ئابدۇلغەنى بارادار بىلەن كابۇلدا كۆرۈشكەندە، ئامېرىكا ئەسكەرلىرىنىڭ چېگرادىن چېكىنىشى ئۈچۈن بېرىلگەن ۋاقىتنىڭ ئۇزارتىلىشىنى تەلەپ قىلدى. ئەنگلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئۆزىنىڭ تىۋىتتېر ھېسابىدا تۈركىيەدە مۇساپىرلار مەركىزى قۇرۇلىدىغانلىقى توغرىسىدىكى خەۋەرنى رەت قىلدى. ئەنگلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېن ۋاللېس ئەنگلىيەنىڭ تۈركىيەدە مۇساپىرلار مەركىزى قۇرىدىغانلىقى توغرىسىدىكى خەۋەرنىڭ تاراتقۇلارنىڭ پەرىزى ئىكەنلىكىنى بايان قىلدى. خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ بىلەن رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن تېلېفوندا سۆھبەتلەشتى. يىغىن جەريانىدا ئافغانىستاننىڭ ئەڭ يېڭى ۋەزىيىتى، يۇقۇمغا قارشى تۇرۇش ۋە ئىككى تەرەپ ھەمكارلىقى قاتارلىق مەسىلىلەرنىڭ مۇزاكىرە قىلىنغانلىقى بىلدۈرۈلدى.